ليلتك بجرب الليلة، بجربه من هالحليب الليلة، ليلتك ليلة فلسطين. خلاه لا يرمي حس. لكن في فوائد وايد حليب الاحمر. شارك واحد والله لو يربع من العيمان ما تلحقوه. رحت فين يا ابو بدر؟ روح حلب الجاموسة حقك. بتهزر، كل ده حليب جاموسي؟ ايه جاموسه. والله العظيم fresh. اقول لك fresh، انت يوم تبغي كل ليلة تعال. ده لسه، ده لسه سخن. بكتيريا. كيف بكتيريا؟ والله يا ولد هيرقصت حتى. زبازين هو. والله انه ما فيها هو يشرب بكتيريا. منه. ده لسه سخن. وساخ. يا رب سخن، يا رب يا رب. بكتيريا ويش؟ بكتيريا ما منظفنا ولا شيء. عطاه أبوي. عطاه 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 عملك عطاه، خلي اللي بعدي وياه، عطاه راح بعدي صراحة جاب لي حلبها مرة بعد. والله العظيم طعمه حلو موت، ده طعم ده fresh. fresh هي fresh. ده fresh، طعمه جميل قوي يا ابو بدر. ايه الحلاوة دي؟ انت عندك على طول كده؟ ايه على طول، ثلاثة جواميس عندي. ما شاء الله ما شاء الله. اسمع. تم. اسمع، هذا يقول لك بكتيريا. بكتيريا ما زين. يا عم هذا انت. تنظف تحرقوه شوية عشان تموت البكتيريا اللي ما في بكتيريا يا غالي. لسه سخن لسه. انا كنت بطني حاسس انها تعبانة، فهي اصلا الحليب دوت بيريح المعدة، فانا حاسس ان معدتي ارتاحت دلوقتي. اوف. يا الله. بهالسرعة؟ لو في من انا الشيمه يا ابو بدر لا تديني منه. الحين بنصير ان شاء الله بس. انا والله انت جيت في وقتك، وانا اصلا الحليب ده انا بحبه. انت كل يوم تعالي واقعد هنا وانا شرط انا اجيب لك حليب. بس. كل يوم. بس هجي لك والله. كل يوم والله، هجي كل لك يوم والله من عينيا. لمدة شهر شهرين كم تبى تشرب؟ هي ها. بتموت، هذا المفروض تتحرى في وسخ في فكرنا بكتيريا. لا يا عم عادي مش مشكلة، مرة لا نشربها على بعد طول. بالشرق بتولد جاموسه الثانية. يا الله. والجاموسه الثالثة. يا الله. ابو بدر ست بداها ذا ماشي خلال هين نصيب سهم انا. تسمك يلا قم. كان درت. هين اقوم هين اسير. بالحلبة كان درت، قم. انت ايه اللي يلا. اللي عرفه هو في حليب الجاموسي؟ هلا هلا هلا، بس بس عند الليل، قم قم تعال تعال قم قم تعال. ولا قلت لي كان بطنك يعورك؟ والله كان بطني يعورني دلوقتي فتحت يا اخي. تعالوا تعالوا. ابو بدر هو اللي عرفه هو في حليب الجاموسي يا عم، خليه ليه يعني ابو بدر الشيم. حليب تعالوا، الجواميس موجودات بس الحق الباب عيضها. تعال تعال كنت ابو حليب تعال. ما في جاموس. هذا الجاموس. جاموسه يا ابو بدر مش عايزين الحمار. هاي جاموسه. ابو بدر دي الجاموسة. هاي انت بتهزر يا ابو بدر؟ هاي جاموسه هاي جاموسه توك شارب من حليبها. هاي جاموسه. انت هذه بتهزر يا عم انت؟ هذا اللي شربته تو. هذه. بطني بتتقطع. والله بينعر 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 بينعر. بطني بتتقطع. بطني بتتقطع وانت ابوي انت تبى تنعر ولا تعرف يا ابو بدر بالله عليك اسكت بقى يا ابو بدر. والله تبى تنعر. لا. ابوي ما كان يوم ينعروا، يرفعوا رؤوسهم فوق، ما كان يوم ينعر. اقول لك ابوي فوايد. انت توك تقول بطنك صح. صح من ساعة تقول بطني. الله يغفر. أب- الله.